پروفيسر. پروفيسر بيٺو آهي. ها اهو ڪري ڇا ٿو بيوقوف؟ الائي ڇا ٿو ڪري مون کي خبر ئي ناهي. اهو سوئي هٿ ۾ اٿس اها. اڙي هو اهو اجرڪ وڇيو پيو آهي اهو هڏو. اجرڪ ان ۾ ته وري هڏو هڏي ۾ وري ماڻهو پيدا ٿيندو آهي. ڪاليج جي دور کان وٺي اهو بيوقوف آهي. ماڻهن کي اتي مڙئي پروفيسر آهي ڏيکائي ڏيکائي ماڻهن جا ڪن ئي پچائي ڇڏيندو هو. هاڻي ڳالهه ٻڌ. اسان صفا تڙي پار. ماني کائڻ لاء ڪجهه ناهي. تازو رٽائر ٿيو آهي. هن کي پئسا مليا آهن. هي وت ٿو تجربا ڪندو نوان نوان. ٺيڪ آهي. هاڻي جيڪڏهن توکي اسان کي پيٽ ڀرڻو آهي ته جيڪو مان چوانء اهو توکي ڪم ڪرڻو آهي. ٺيڪ آهي. هاڻي جيئن ئي پروفيسر بي بي بي. هيڏي هيڏي. جيئن ئي ٿورو ئي هيڏي ٿئي نه تون ڀيدو ڀيدو اجرڪ هيٺ سمهي پئو. ٺيڪ آ پر هاڻي هڪ ڳالهه ٻڌ چولو لاهه چولو لاهه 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 ور تڪيندو چولو لاهه صفا لاهه اڄ لڳي ٿو ته اسان سٺي جاء تي پهتا آهيون پروفيسر به ها تازا پئسا مليا اٿس 5-6 لک رپيا چولي کي ڇڏ هلي هتي رک هلي هي ڪاڏي ويندو مان موٽي جي کڻان لاهه لاهه سيٽ به لاهه سيٽ به لاهه هو اڙي ته هو ائين سمجهندو نه مان هن کي تيار ڪيو آهي هڏي منهنجو ماڻهو نڪرندو نه اهو تون هوندين نه چريا هن کي بيوقوف بڻايون نه اسان اڳي هڏن مان ماڻهو نڪرندا آهن هلون هڪڙو پري پري منهن ڪري ٿورو بي ها هلي آ ٿوري بي تڪي هلو. ساري دنيا مون کي بيوقوف سمجهي ٿي ته پروفيسر جان آغا بيوقوف آ پر مان بيوقوف ناهيان. ساري دنيا کي خبر هجڻ کپي ته پروفيسر هڪ وڏو سائنسٽسٽ آ، سائنسٽسٽ. هن جو تجربو پوري دنيا ۾ ڦهلجي ويندو. هاڻي مان هيء انجيڪشن تيار ڪري هن هڏي کي اٿاريندس ۽ اهو هڏو مون سان ڳالهائيندو. پوء مان پوري دنيا کي پنهنجو غلام بڻائي ڇڏندم، غلام! بيٺو آ بيٺو آ هيڏي هيڏي ڀيدو ڀيدو وڃ انهي هيٺان سمهي پئو ها انهي هيٺان سمهي جيڪو هڏو پيو آ نه هيڏي ڪڍي ڦٽي ڪر وري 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 الائي ڪتي جو آ الائي گڏهه جو آ هڏو. هاڻي هيء انجيڪشن مان هن هڏي کي هڻندس ۽ هي هڏو ماڻهو جي صورت ۾ اٿي اچي ڪري مون سان مخاطب ٿيندو ۽ مان هن کان سڄا راز پڇا ڪندس. پوء مان پوري دنيا تي راڄ ڪندم، راڄ. پروفيسر جان آغا جي جاٿي ڪاٿي واهه واهه هوندي، واهه واهه هوندي. اٿ. اسان ڀيري ڇپرا لڳل آ هي ته وڏيون بلڊنگيون ٺهي ويون سبحان الله واه 200 سال کان پوء به هن دنيا ۾ آيون هي ڇڙي بلڊنگيون. کجيء جا جن 200 سال پراڻو هي مردو ماڻهو اٿي مون سان ڳالهائي ٿو ته مان وڏو سائنسٽسٽ ٿي ويم نه ٻڌ. جي آقا. اڄ کان پوء تون منهنجو غلام آن غلام. جيئن چوندين آقا مان اونئن ڪندس. هاڻي تون منهنجو غلام آن غلام. تون منهنجي اشارن تي نچندين نچندين جيئن توکي مان چوندم. توکي اهو ڪرڻو پوندو. آغا حڪم ڪر، مان حاضر آهيان، جيئن تون چوندين اونء مان ڪندم. تون دنيا چوندين ختم ته سڄي دنيا کي ختم ڪري ڏيندومانء. آغا هڪ منهنجو عرض، 200 سال مان بک تي آهيان، ماکي ٽن ماڻهن جي ماني کپي. ٽن ماڻهن جي ماني ڇو؟ تون ته هڪ ڄڻو آن. آقا 200 سال مان بکايل آهيان، 200 سال. ٺيڪ آ آقا، آقا توکي ڊرامو ڪرائيندو، پنجن ماڻهن جي ماني کارائيندو، پنجن ماڻهن جي، تون صرف منهنجو غلام بڻجي رهه، غلام. آقا!